السلام علیکم دوستو، میں عظمت غندی، تساں ساݙے یوٹیوب چینل ݙیہدے پئے دمانی شہزادے۔ اڄ اساں ہک اے سٹینڈ گھدے سے، میں کہ دوستیں کوں ݙکھاواں چا۔ اے میݙا بھرا ڳئے تونسے، اتھاؤں گھدی ودا ہا۔ ہݨ میں پہلے ساݙے کولوں اے ٹرائی پوڈ ہوندا ہا، ایندے اتے اساں ویڈیو بݨیندے ہاسے اور سیلفی سٹک وی ہائی ہک۔ ہݨ میں ایندے اتے لینا موبائل اور اوکوں ہݨ کھلینے ہیں، او جیڑھا سیلفی سٹک ہے اور کش ہے، اوکوں ݙیہدے ہیں، اوکوں کھلینے ہیں ہݨ۔ دوستو، ہݨ میں ایکوں پیاں کھلیندا، ایکوں کھلینے ہیں، ہݨ ایندے وچ ݙیہدے ہیں کش کش وے۔ اساں منگوایا ٹرائی پوڈ ہا اور سیلفی سٹک ہا، ہݨ ایکوں کھلینے ہیں۔ ہک چیز اے نکل آئی ہے دوستو، اے کش وے ریموٹ والی کار ہے، ایݙو ایندے وچ معنی چارج لڳدے۔ اے ݙیکھو، ولا اڳتے کھلینے ہیں۔ اے خالی ہے۔ اے دوستو، میں تاں سیلفی سٹک وی ہے اور اے اتھائیں کھڑا ݙکھاواں تہاکوں۔ اے کھڑدے ٹرائی پوڈ وی ہے، ݙٹھے نے اے۔ اے کھڑ وی سڳدے اور اتھاں موبائل لاوے، ایں چائی ودا رہے، ویڈیو بݨاوے، ولاگ، ایں اے کھڑ سڳدے۔ اور ٻیا اے ایں تھیندے، ایں اے۔ اتھوں جیویں شے بھائی ترٹی ویندی ہے، ترٹدا نہیں۔ اے ݙیکھو۔ ایکوں ایݙے رکھ ݙینے ہیں۔ اے خالی ہے۔ ہݨ ایکوں کھلینے ہیں، اے کش ہے۔ اے معنی سیلفی سٹک ہے۔ اے اتھاں موبائل لڳدے۔ ایݙو ایندا اے بٹن، اے ڳاٹا ایݙے اوݙے ایں گھمدے ایندا۔ اتھوں ݙیکھ، اے کھولے، اے ایں وݙا تھیندے۔ اے جیݙا تھی ویندے۔ جیڑھا او ریموٹ ہے نا دوستو، اے ریموٹ ہݨ میکوں سمجھ آئی ہے، اتھاں لڳدے ایندے وچ، اور اے موبائل نال ولا بلوٹوتھ تھیندے۔ اتھاں تاں ݙیوے نا ویڈیو شروع ہی کریندے اور اے تصویر ہی چھک گھندے، اتھاں تاں ݙیوے موبائل نال بلوٹوتھ تھی ویندے۔ اے اتھاں ݙیکھ لڳ ڳئے۔ ہݨ اے لڳ چارج ولا تھیندے، اتھاں ایندی لپی ہے، ایݙو ݙیکھ لڳی ہوئی۔ اور ولا ایندا ایݙو ہک نٹ لڳا ہوئے، ایݙو سامݨے اتھاں۔ اے ایں پرزے دے اُتے لڳدا ہوسی۔ اے دوستو، اے ہݨ دوستو اتھاں اے کھڑ ڳئے۔ کھٹڑا اے کھڑدا نہیں اتھاں۔ اے اتنی اتے وݙا وݙا تھیندا ویندے، جتنی کھولے ویندا اتے۔ اتھاں ولا اے ݙے ݙے بس اے کھڑ ویندے۔ اتھاں ہی کرینے اڄ دی ویڈیو اینڈ۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے تو ساݙے چینل کوں سبسکرائب کرے۔ ولا ملسوں نویں تے مزیدار ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔